السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز مان آهيان خديجه فاطمه نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي ناظرين سجاول کان سليم ملاح جي رپورٽ موجب سجاول ٽائون ڪميٽي پاران town officer Qamar Uddin Bharat town committee جي عملي توڙي اينٽي انڪروچمينٽ فورس جي S H O Jibran Jhatial S H O Sujawal Raja Naveed سان گڏ سجاول جي پبلڪ پارڪ کان شهر جي داخلي روڊ کان مامو لاڏو چوڪ تائين روڊ جي ٻنهين پاسن کان هٿ کيلين هٽائڻ سميت بيٺل سبزي فروٽ جا ريڙها هٽرائي ڇڏيا. ان موقعي تي سجاول جي ٽائون آفيسر قمرالدين ڀرت جو چوڻ هو ته تڪ جي M N A Syed Ejaz Ali Shah Shirazi جي خاص هدايت تي شهر ۾ صفائي سٿرائي لاء ڪوششون تيز ڪيون ويون آهن، شهر جي هر وارڊ هر گهٽي کي صاف سٿرو رکڻ لاء وسان نه گهٽايو ويندو، انشاء الله ايندڙ سومر ڏينهن کان باقاعده صفائي مهم شروع ڪئي ويندي. ان سميت بهترين صفائي سان گڏ شيرازي ڀائرن جي ذاتي ڪوششن سان شهر ۾ ترقياتي ڪم شروع ڪيا ويندا.